السلام علیکم هموطنان عزیز. این سلام خانم بسازم بشه در ویدیویی که قصه تلخم رو با شما قصه کردم از گذشتن 33 سال بود. 1993 شده بود اون قصه. 17 ینوری سال 1993. مادر رحمتی من برادرانم اکرم رو ندیدن اکرم رو. در دفن برادرم من بودم، پدرم، خواهرم و اپم. 3 نفر بودیم، دختر و پسر و مادرم ندیدم. مادرم گفتم که همون شب به دوشنبه اومدگی بودن، در دوشنبه موندن، ما در وحدت بودیم و برادرانم خارج از وطن بودن. جنگ بود که اولم از تاجیکستان برام رفته بودن. برای همین ما در دفن برادر من، خواهر و اپا، پدرم بودیم. مادری من 2 پسرش رو ندیدن. یک حیات بگیم غم خوردن و نوار گیره کردن، پناهی گیره میکردن. در پیش آدم گیره نمیکردم. مادری من در پیش گیره که آبیده میریزد بخشش. من در پناهی یکی یادم میاد قصه دلخون میشم، برای اینکه میدونید چی، همون سالهای خونین بود. خونین برای که خون میریختم، خیلی خون. تصور میکنید در کوچه میرفتین خون ریختگی آدم ها رو کشتگیان، بوده استیان خون ریخته است. در همون صبح من بودم در تاجیکستان 92 تا 93 قریب بگیم تابستان. بعد ما مسکو آمدیم. همین در امیر اقص پرونا خون کشول کرده، بوده استیان خونش ریخته. یا کسی گره پرونا تخت پیش میگی اوه حوز مرای پرونا. ببینید در پیش چشم چقدر تیرور رو دیدیم، چقدر خون رو دیدیم. پس من چخی به گیره و به آب دیده گپ بزنم؟ هست به گیره به آب دیده نمیتونم گپ زده. خیلی وقت داره همین آب دیده که ریخت بخشش خون دیده، آب دیده، خون که ریخت آب دیده میریزدن. هست حتی همسایه گفتم که با چیز موزه هایش به خواب سپاریدن. در خواب من در اومد که موزه های ما را پایم گرفت. من با برادرم گفتم تلفن کردم به تاجیکستان، رفت از قبر گرفتم موزه هایش کشیدم. بعد دیگه در خوابش کس ندارم. در خواب من در اون همسایه که من ناراحتم، موزه های مرا از پایم گرفت. آدم ها لباسشون قد پیچونده کلام کرده بوده به خواب نیست. برای اینکه جنگ رفته ایستاد از پرونده ایستادن. آدمو هر کس جونی خشک میکشد که اوه یکی میپرونن، اوه مرا میکشن، اوه ایت همه، اوه اوه اوه. بیچاره اون مرده که همسایه مرا موضوع شده کلونکا پیچونده، حتی کفن نکردن. شهیده قتل لباسش تو برده کردگیان، جنازه کرده در قبر جنازه کردگیان. من خیلی خود پرون جنگ هم خودشون میگه. برای من در درون خون بگیم درم 20 ساله بودم وقتی که واقعا شد. من 20 ساله بودم، برادرم 25 ساله. همون خونی که میسوک من دیدم، من به آب دیده میسوکی ویدیو کرده نمیتونم. آب دیده خودش میآید میریزد، چون که پیغمبر محمد صلی الله علیه و گفتن که در بالای مرگ گیره و ناله نکنید. لیکن وقتی که خودشون گیره‌شون شدن آب دیدهشون ریختن، بس صحابه گفتن که چرا شما میگه گیره نکنید آب دیدهتون اومده است؟ پیغمبر صلی الله علیه و گفتن که وقتی که دل پر شد آب دیده میریزد. برای اینکه دل ما که پر شد آب دیده ما میریزد. ما ناله نمیکنیم، ناله نمیکشیم، لیکن آب دیده میریزد. بله، دل که پر از غم و غصه شد آب دیده میریزد. وقتی که من اون روزها رو به یاد میارم، ماینه سر من یک وای میکنه، در دل من تاثیر میده و آب دیده میریزد. روزهای دشوار بود سال 1997. یعنی که در دفن برادری من، پدرم، اپا و خواهرم بودیم. مادرم نبودن، در دوشنبه بودن. ما در وحدت برادرم به خاک سپردیم. برادرانم نبودن، خشتوار هیچ کس نبودن. برای اون کس اون وقتی جنگ هم خشتواران در قرغان تپه، در یوغان، در چی میگن دیگر ناحیه‌های تاجیکستان نآمدن، نتونستم. پس آنها بعد که تنجی شد بعد آمدن همدردی کردنی، همدردی خود رو بیان کردنی آمدن. ولی یعنی میگونه همتون عزیز، یکی کسانی که در این جمعه نیستی که خدا به شما صبر بخشش میخورد تگین در خدا. کسانی که میگه خداوند به شما صبر تیل، خداوند صبر مرا میدهد، برای که من صبر میکنم. یعنی که من بعد از 33 سال به شما این قصه رو به شما قصه کردم. و غیر از این قصه تلخی که من اثر گذراندم، بالای سوختنم خوب مرا بسیار اذیت میتین اطرافیانم و نزدیکانم. متاسفانه مسلمان ها، متاسفانه بله مسلمان ها بسیار منو تهمت کردن. من گفتم که خشم در چشم تهمت کرد، تهمت اذیت ستم میدهند مسلمان ها. و سلطان سلیمان به پسرش میگه که تو میگه از غیر مسلمان ها میگن نترس، تو از مسلمانی بترس که او از خدا نمیترسد. بله در اصل مسلمان از خدا نمیترسد بسیار هستن. ما رو با بالای سوختنم کو با غیر اون قصه تلخی که من اثر گذراندم، ما رو تا حال در هر کجا در هر زمان
азият ситам дода меистам. барои ҳамин аллоҳ таоло маро сабрамро зиёд гардонад. дуо кунед ки худованд сабри маро зиёд гардонад иншоаллоҳ. худованд бо сабркунандагон аст ки ман ҳамаи ин ситаму шиканҷаи инсонҳоро бартараф кунам. ин гуна. хоб касоне ки мепурсанд ки ман шавҳар дорам, ман шавҳар айни ҳол надорам, фарзанд дорам, бекор ҳастам. Бекор. ва касоне ки чӣ мегӯям лозим аст донистане ки ман шавҳар дорам. Ман шавҳар надорам. ман бешавҳар ҳастам. зиёда аз 12 сол бешавҳар ҳастам. бале, зиёда аз 12 сол бешавҳар ҳастам. пеш аз он шавҳар доштам, хидмати худсари хуштаман шавҳарро мекардам. 12 сол ман бешавҳар, бе аз ватан дур, 8 сол зиёд мешавад ва фарзанд дорам, бо фарзандам мебошам. дигар ин саволот такрора надиҳед. барои ки бисёриҳо менависам дар ютуб, намехонанд чизи ҷавоби маро, бо савол метиҳанд: шумо айни ҳол дар куҷо ҳастед? Айни ҳол ман дар Россия. айни ҳол ман дар тарафи дури Россия, Приморск-край, шаҳри Находка. айни ҳол ман 12 сол шавҳар надорам, бо фарзандам мебошам. таваккал ба Аллоҳ таоло, бо раҳмати худованд умр ба сар мебарам. хоб, дуо кунед ки худованд сабри манро зиёд гардонад ва сабри ҳамаи мусулмонро зиёд гардонад, ки худованд бо сабркунандагон аст. сабр калиди ҳамаи мушкилиҳо аст. бинед, ман 33 сол инро ба ҳеҷ кас нагуфтам, ба ғайр аз бародаронам, апа, хоҳарам, модарам. дигар ҳеҷ кас намедонист ки бо ман ҳамин гуна шудааст. ҳатто ҷиянҳоям ягон хештаворам намедонистанд. дар ютуб оламиён ҳама бигзор бидонанд ки ман ҳамин гуна зан ҳастам, ҳамин гуна қиссаро аз сар гузарондам. дигар ба ман санг назанеду, гапҳои қабеҳ нагӯед, ки ман умрам ба ҷое расидааст. саломатиям хуб нест. ба ман фақат сухани хуб гӯед. вало ин ки ситам, шиканҷа то ҳозиам давом дорад. ба боли сухтан маро ситам, шиканҷа медиҳанд дар ҷое ки бошам. аммо шумо тамошобинони муҳтарам ба ман сухан қабеҳ нагӯед, санг назанеду, фақат маро дастгирӣ кунед, лайк монед, подписатсия кунед, ки ҳамин аудиторияи ман калон шаваду дар оянда ман як пешравӣ дар ман шавад. илтимос, бозам илтимос. хоб, мо бояд ин корро кунем, ба таваккал ба Аллоҳ таоло кунем. Аллоҳ таоло мегӯяд дар таваккал корро кунед, ба ман таваккал кунед. ман бояд ба шумо баромад кунам, шумо бояд ки лайк монед, подписатсия кунед. чӣ мегӯям, комментариҳо хуш нависед, ки аудиторияи ман калон шавад. баъд таваккал ба Аллоҳ таоло меҳем. Аллоҳ таоло яке мебинем ки ютуб барои ман як маоше мекушояд. маош ман надорам. ман аз ҳеҷ куҷо даромад надорам. ман бекор, бехона, бедар, бешавҳар. таваккал ба Аллоҳ таоло, ба умеди Аллоҳ таоло ва ба умеди шумо тамошобинони муҳтарам. умед ба Аллоҳ таоло дорам, пас ба шумо дорам, ки шумо маро дастгирӣ мекунед. аз ҳамаи шумо миннатдорам. саодатмандии дунё, қиёматро ба ҳамаи шумо Аллоҳ таоло насиб гардонад ва шуморо инчунин ба орзуҳоятон бирасонад. Аллоҳ таоло ҳамаи тамошобинони манро мушкилотон осон кунад, ба беморон Аллоҳ таоло шифои комил оҷил насиб гардонад ва ҳеҷ гоҳ хорузор нашавед, ба касе дучор нашавед. чашмонатон намро набинад, дилатон ғамро набинад, чашматон гарро набинад, дилатон дарро набинад. илоҳ ҳар куҷо бошед, нигаҳбонатон худо бошад. илоҳ ҳар куҷо бошед, нигаҳбонатон худо бошад.